وآله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين، خصوصا للإمام القطب الحبيب علي بن محمد الهمسي الشيخ محمد العجب الدمياط المدني وأصوله أن الله يتوسعهم برحمة والله ولكل نية صالحة وإلى حضرة النبي الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. إياك نعبد وإياك نستعين صراط الجنة. استغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. فيا أيها الراجون منه شفاعة صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى أيها المشتاقون إلى رؤية جماله صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى من يخطب وصاله يقظة ومناما صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى ربي صل على محمد خير الورى أشرف الخلائق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. زارني المحبوب
لنا خير مبعوث أتانا ليلة الإسراء والمعراج أكرم بدياها ليلة الإسراء والمعراج أكرم بدياها أيوه الله صل عليه رقص العرش واتغنى بالفخار زارني المحبوب طه ليلة الإسراء والمعراج أكرم بضياء ليلة الإسراء والمعراج أكرم بضياء. أعوذ بالله من الشيطان الرجيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي قد أوجد من نوره نورا به عم الهدى سبق العوالم في الوجود بأسرها فالكل منه في الحقيقة مبتدى. أعني بذلك نور من ساد الورى وزكت عناصره الشريفة محمدا المصطفى خير الخلائق من سما على ملك سيادة سوددا صلى عليه مسلما مولاه مع آل له والصحب ما نجم بدا ورحمة للعالمين ونعمة فاضت على كل البرية بالندى ورحمة هو صلى الله عليه وآله وسلم رحمة للعالمين
ونعمة فاضت على كل البرية بالندى هذا وأرجو الله من إفضاله عونا على نظمي لمولد أحمد كي تنأش الأرواح عند سماعه وتقلد الأسماع ودر النداء يا رب يعطي بالصلاة ورئه وأبن عليه السلام ذاتك سرمدا اللهم صل وسلم وبارك عليه وعلى فهو النبي محمد ابن ذبيحهم من كان عبد الله كهفا سيدا وبعبد مطلب أبوه لقد دعي وهو ابن هاشم الجواد المقتدى عن ابن عبد منافهم من ينتمي لقصين بن كلابهم مجل الصدى وهو ابن مرة نجل كعبهم الذي للؤيهم نصب بن غالب العدا ذاك ابن فهر من أبوه مالك قد كان حصنا للأنام ومعضدا السيد بن النضر مفرد عصره من بالنضارة والجمال تفردا هذا هو ابن كنانة بن خزيمة من بالفخار سما وفاق الفرقدا وهو ابن مدركة بن إلياس الذي في صلبه سمع النبي موحدا يعزى إلى مضر هو ابن نزارهم أعني به ابن معدهم من أرشدا وهو ابن عدنان الإمام المنتقى من للذبيح له انتساب أكدا هذا هو النسب الذي اتفقوا عليه ومن يخذ من بعد خالف واعتدى وإليه قد كان المشفع ينتهي ويكذب النساب مهما عددا وهو الذي فرض علينا حفظه وكذاك كل مكلف قد وحدا أكرم به نسبا بعقد نظامه وحلا مفاخره الوجود تقلدا يا رب يعطر صلاة دريها وأدم عليه السلام ذاتك سرمدا اللهم صل وسلم وبارك عليه وعلى آله Rajab bulan Allah Nabi sabdakan bulan istighfar ulama tafsirkan Rasul beristighfar 70 hingga 100 kalian Rasul yang sudah mendapat dari Allah dosa jaminan ini istighfar pagi sorian sambil mengangkat kedua tangan Allah maghfirli warhamni wa tub alayya 70 kali membacanya lam tamusannaru lahu jildan lanjutkan tasbih di 10 awal Rajaban subhanallahil hayyul qayyum 100 kalian subhanallahil ahadis samad 10 pertengahan subhanallahir rauf 10 akhirat Rajab ashhuril hurum bulan-bulan kehormatan beribadat padanya pahala Allah adakan bulan keampunan bagi yang bertaubatan Rasul pun nerima salat fardu 5 waktuan salat adalah tiang agama salat bagai kepala pada tubuhnya perbedaan orang muslim dengan orang kafirnya adalah sembahyang 5 waktunya Ja'far Shadiq lahir di Madinah turun kelima dari Rasulullah wafat dan berkubur juga di Madinah 15 Rajab beliau berkumpul maqam dengan Qarabah
15 tahun bersama kakek As-Sajjad Zainal Abidin Ali. Wafat kakek dengan ayah lagi mengaji. Sang ayah Muhammad Al-Baqiri, sifat jujur menghias diri. Sebab itulah Shadiq digelari. Beliau Ahlus Sunnah wal Jamaah, berjalan di jalan datunya Rasulullah. Ini antara murid-muridnya Sufyan bin Thawri, Sufyan bin Uyainahnya. Beliau bermazhab Abu Hanifah. Beliau termasuk mustajabud da'wah. Ini beberapa nasihat. Lazimi pendiam, selalu bertakwa, Allahu Ahad. Kejahilan itu musuh terbesar. Terkerja dosa, taubatlah dengan segera istighfar. Rezeki sendat, perbanyak istighfar. Dari Allah ridha dan sabar. Merasa aib diri, itulah yang benar. Sementara aib orang jangan dibongkar, disebar. Muhammad bin Idris, Imam Syafi'i di Abdi Manaf bertemu nasab dengan Nabi. Lahir di Kuzah, yatim diri, hidup susah bersama ibu menghadapi. Dari kecil hobi menuntut ilmu hingga mencatat di tulang-tulang dan kayu. Usia 7 tahun sudah hafal Al-Quran. Usia 10 tahun hafal kitab Muwatta'at. Imam Malik di antara gurunya, namun sifat tawadu menghias dirinya. Membagi waktu 3 bagian, ibadat dan istirahat. Juga menuntut ilmuwan, 60 kali khatam, membaca Al-Quran di bulan Ramadan dalam solat. Bahkan beberapa nasihat yang beliau sampaikan, lazimi khalwat menyendiri dan sedikit makan. Orang jahil jangan berteman. Aku senang salawat diperbanyakkan. Jaga lidah jangan menggibahan, karena siksa kubur terbanyak akibat lidahan. Hidup di dunia janganlah heran, ada yang suka, ada yang bencian. Rasulullah pun yang seafdal makhlukan, ada yang kafir, ada yang beriman. Seafdal ibadah menuntut ilmu. Inginkan dunia harus berilmu, inginkan akhirat harus berilmu. Ingin keduanya juga harus berilmu. Akhir Rajab Imam Syafi'i wafat usia 54 di malam Jumaat. Makamnya di Mesir berkubah. Ya Allah, berkat beliau semua yang hadir husnul khatimah. Syekh Ahmad Marzuki, ulama yang tegas, hukum-hukum Allah menyampaikan keras. Syekh Kashful Anwar, gurunya pun keras, sepupu sekali dengan umat. Beliau selalu maras, beliau ulama. Haram kafir, neraka selalu ucapkan bagi yang bertentangan bagi hadis dan Quran. Beliau tepat waktu jika salat, tak pernah berdusta. Itulah beliau bersifat. 12 Rajab selalu beliau dihauli ulama yang amilin, kekasih Rabbi di syurga Firdaus, tentu bersama Nabi. Juga berkat beliau ya Allah yang hadir husnul khatimah mati. Sekumpul komplek Raudhah Musalla, ilmu dan amal, salawat dibaca, terang cahayanya nyinari majlisnya. Syekhina Zaini mimpin ta'limnya. Di Karatun majlis awal bermula, murid jamaah terus bertambah banyaknya, hingga Karatun tak memuat jamaahnya. Beliau hijrah ke sekumpul, semakin terus bertambahnya. Beliau alim madhar Rasulullah, merdu suaranya mazhar Daud Nabiullah. Berparas tampan madhar Yusuf Nabiullah. Beliau sugih kaya mazhar Sulaiman Nabiullah. Majlis ilmu ratib salawatlah,
terlebih maulid malam Isnin terutamalah puluhan ribu lebih jamaah, dan yang masuk Islam pun malam Senin itu juga amat banyaklah. Beliau ulama bukan umara, bahkan umara datangan pada majlisnya bersih politik melulu agama. Semuanya duduk yang khusyuk hadiri majlisnya. Ini antara nasihat abah, hormati ulama dan baik sangkalah, jangan bakhil, bersifat pemurah, manis muka, tak punya musuhlah. Dunia selalu pandang ke bawah, ingatlah selalu nikmat-nikmat Allah. Jangan suka memandang bala dan musibah, nimbulkan hati sedih, bahkan putus asa. Setiap hari yuk baca Al-Quran, baca salawat dalail dan salawat burdahat, doa husnul khatimah saban waktu dilazimkan, karena sakarat itu suatu penentuan. Yamutul mar'u ala ma'asya'ala. Subuh arba 5 Rajab lah 10 Agustus 2005 beliau wafatlah usia 65 Hijri 63 Meladiah, 200.000 lebih jamaah hadir mensolatkan jenazah. Ya Allah berkat malam ini kami hauli ya para sadiq Imam Syafi'i, Syekh Ahmad Marzuki dan Abah Guru Syekh Muhammad Zaini. Kabulkan semua hajat yang hadir, husnul khatimah mati ya Sayyidah
وسلم صلوا على نور
Ya Allah iman kami, baguskan hal ihwal kami, surutkan banjir ya Allah, ampuni dosa-dosa ya Allah, kuatkan iman ya Allah, menghadapi bala musibah, berkat sekumpul abah tamu haul selamat berkah. Sallallahu Rabbuna ya Allah iman kami, baguskan kelakuan kami, surutkan ba'ah ini, ampuni dosa ya Rabbi, kuatkan iman semua kami, menghadapi bala musibah ini, berkat sekumpul abah tamu yang haul selamat berkah. Amin ya Allah.
يا شيخنا يا زيني أنت حبيب النبي يا رب يا رب يا شيخنا يا زيني أنت مربي روحي يا شيخنا يا زيني أنت حبيب النبي يا شيخنا يا زيني أنت مربي روحي يا شيخنا يا زيني أنت حبيب النبي يا رب يا رب يا شيخنا يا زيني أنت مربي روحي يا شيخنا يا زيني أنت حبيب النبي berkat kurus sekumpul kita semua berkumpul mohon syafaat Rasul dalam surga terkumpul pandang kami hai abah murid dan para jamaah tamu datang mengambil berkah niat cinta dan syafaat يا شيخنا يا زيني أنت مربي روحي يا شيخنا يا زيني أنت حبيب النبي يا شيخنا يا زيني أنت مربي روحي يا شيخنا يا زيني أنت حبيب النبي berkat kurus sekumpul kita sama berkumpul mohon syafaat Rasul dalam surga terkumpul pandang kami dugai abah murid dan semua jamaah semua datang ambil berkah niat cinta dan syafaat يا شيخنا يا زيني أنت مربي روحي يا شيخنا يا زيني أنت حبيب النبي يا رب يا رب يا شيخنا يا زيني أنت مربي روحي يا شيخنا يا زيني أنت حبيب النبي terima kasih abah Abu Amin Badali terima kasih abah Ahmad Habib Badali engkau mendidik kami bimbing jiwa ruh kami bagikan warisan Nabi ilmu fardu aini يا شيخنا يا زيني أنت مربي روحي يا شيخنا يا زيني أنت حبيب النبي يا رب يا رب يا شيخنا يا زيني أنت مربي روحي يا شيخنا يا زيني أنت حبيب النبي اللهم بارك لنا في رجب وشعبنا وبلغنا رمضان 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 oleh utama Mi'raj Rasulullah nerima fardu salat langsung dari Allah wajib dikerjakan muslim akil balikan sengaja tidak salat neraka menantikan Allahumma barik lana fi rajab wa sya'ban wa balighna ramadan
semua yang hadir hajatnya dikabulkan sebelum wafat berhaji dan juga umrah. Ya Allah berkahi kami di bulan Rajab dan Sya'ban. Ya Allah panjangkan umur bertemu bulan Ramadan. Amin. Allahumma barik lana fi Rajab wa Sya'ban wa balighna Ramadan. Allahumma barik lana fi Rajab wa Sya'ban wa balighna Ramadan. صل وسلم وبارك عليه وعلى آله من حمله لما مضى شهران قد وافى المنون أبا النبي الأجودا وبطيبة قد كان ذلك مذ أتى أخواله من أرض شام مسعدا وأقام فيها عندهم متوجعا شهرا سقيما صابرا متجلدا وضريحه قد أشرقت أنواره من زاره نال المنى والمقصدا ولدى تمام الحمل 9 أشهر حانت ولادة من أتانا مرشدا وتأرجت أرجاء هذا الكون من نفحاته وبدا الحبور مجددا وتنفست أنوار صبح طلوعه حتى غدا ليل الضلال مبددا ولأمه في الطلق جاءت مريم وكذاك آسية التي منحت هدى وأتى من الفردوس حور معهما ليكون تأنيسا لها وتوددا فهناك قد جاء المخاض فأبرزت شمس الهدى خير الأنام الأحد. صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم. أشرق القدر علينا واختفى بدر تمام لا حسن ما رأينا في العراق غيري وشامي الله
وصل وسلم وبارك عليه وعلى آله آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وإلهنا قد متبردا بل نسأل في أسعدا وإلى سواك بلا تكلنا واسقنا ويسموك بلا تكلنا واسقنا ويسموزا للبريات جيدا واحرس ما والآل والأصحاب مع بل صابا فأملت الحسن راتب الأملدا. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر قرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شيئا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها لم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسوقا لأصحاب السعير. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. وأسروا قولكم واجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. أمنتم من في السماء أن يسقيكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم. رضي الله عن أصحاب رسول الله أجمعين. اللهم اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولإخواننا في الله ولكل المسلمين أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين وصل وسلم على سيدنا محمد في الآخرين وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحين وصل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. وصل وسلم على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أهل السماوات والأرضين. ورضي الله تبارك وتعالى عن سادتنا ذي القدر الجليل أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر أصحاب رسول الله أجمعين وعن التابعين لهم بإحسان إلى يوم الدين. واحشرنا وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين يا الله يا حي يا قيوم لا إله إلا أنت يا الله يا ربنا يا واسع المغفرة يا أرحم الراحمين. اللهم آمين. أفضل الذكر لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
اسمي السيطان الهوى الله Allah